وَكَأَيٍّ مِّنْ آيَةٍ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَمُرُّونَ عَلَيْهَا وَهُمْ عَنْهَا مُعْرِضُونَ اور دیر نخی اور دلیل نشتا آسمانوں عظمکہ کے چور تیری دا خلق پائے باندے اور حال دارے دی دائن مخڑیم وما یومن اکثرهم باللہ الا وهم مشرکون اور ایمان نروڑی اکثر دے خلق نپا اللہ مگر بدا سے حال چاہ سر شرکم کئیم افامنوا ان تاتیہم غاشیت من عذاب اللہ آئرہ خلق پامن دید دینا شراب شدید یو پٹھون کے عذاب دا اللہ دا عذابننا او تاتیہم الساعة بغتتا وهم لا يشعرون یا برای شدید قیامت نا کہاو دیون پوئیم قل حاضی سبیلی ادعو الاللہ تو اے نبی دا زمان لاردا دعوت ورکم زد اللہ توحید تا علی بصیرت انا ومن اتبعنی سرد علم نازما واغسوک چی زما تابداری کئیم وسبحان اللہ وما انا من المشرکین وعقید لرم چی پاک دے اللہ تعالی و نیمز اس قسم مشرکاننا وما ارسلنا من قبلک الا رجالا نوحی الیہم من اہل القرآن اندی لیگلی مونستان مخی مگر نارینا وہی کول منگاغی تازے کلوالونو افلم یسیرون فی الارض آئین گردی دا خلق پر ملکیم فینظروا کیف کان عاقبت الذین من قبلهم چوگوری پہ برس سرائش سرنگ شو انجام دائے کسانو چدین مخیوم ولدار الآخرت خیر للذین اتقوا فلا تعقلون او خامخا کورستنے غرد دائے کسان دپارائش تقوی لریم ولید عقل نکارنا لیم حتی آئیز استیاس الرسل وظنوا انہم قد کذبوا ترائے پورے کل چیر نومید شو رسولان دا ایمان دا منکریننا او گمانو کو دی چی یقیناً ددین سغلطی کڑے شیدہ جاہم نصرنا فنجی من نشام نراغ آغی رسولان تا زمگ امداد نبچ کڑے شود عذاب ناسوک چمگ غختل ولا يرد باسنا عن القوم المجرمین ونشی واپس کے دے زمگ عذاب دا قوم مجرماننا لقد كان في قصصهم عبرة لأولي الألباب یقینا نشترے پا بیان دے رون دے یوسف کے دیر عبرتنا خاندانوں دا خالص عقل لرام ما كان حدیثا یفترام نرے دا قرآن دا سیو خبر آئے چیزان نجوڑ کریشیم ولیکن تصدیق اللذی بین یدائم لیکن نازل کریشیر دے تصدیق دائے کتابوں چدن مخیوم و تفصیل کل شیء اور تفصیل دا ہر ضروری خبریں و ہدى و رحمتا لقوم یؤمنون اور ہدایت و خاص رحمتنا دائے قوم دپارا چیمان روڑی